Foto Asî sunar. Her beşi başla. Hey. Li xêra bî gozabê hemû mêvana. Ya Mihemed Edîne bi xwadirê bî gozabê. Ya Mihemed Edî Mustafa Çavmod. Ji bo ser û binê govendê gelek sabê her bijî. Şabaşa ya xaleta zamê şikiran bi xwadirê bî gozavayî kiriye diyarî. Ya xaleta zamê şikiranê seb xwadira Umut û zabatiyayî gelek sabî. Her bijî maşallah. Her can. Are Mehmet Edin, are Mehmet Edin. Şabaşa. Ya Mehmet Edin aş bu xiratına ve kuzavı. Ya Mehmet Edin sefat ve kuzavı oyla zavayı. Ya Mehmet Edin bu xiratına ve kuzavı umum evana. Ya Mehmet Edin sefat ve yaranesi. یا ممنی دایر بخاطر چمه بیگو زابایی. یا ممنی دایر بخاطر سر بنه که بنده هم میبانا. یا چابرای دایرش بخاطر بیگو زابه. یا چابرای دایر بخاطر بیگو زابه به همو میبانا. یا عباس دایر بخاطر بیگو زابه. یا عباس دایر بخاطر امود و زابات یاوی و سر بنه که بنده گلک زابی. هر میشی هر اکی زابه و متزابه. هر جان جان جان. یا بنیامین مداقه بخاطر امود و زابات یاوی. یا بنیامین مداقه بخاطر اردو چمنای باقا و چمدو گلک صافی. هر بشه بنیامین مداقه هر صافی. هر الله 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 جان زابه. هر بشه گمندا بیکو زابه. آره علی آره. Maşallah. Allah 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 Allah. Bejda vera sat maşallah. Allah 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 Allah. Bejda boki sat maşallah. Her beşi Mehmet Ali. Beşi bejda bu kuzabe. Bejda boki sat maşallah. Beşi bejda bu kuzobe. Her potasi. Hazaba hazaba. Beşi umut azaba. Serxanedî بخاطر بیگو زابه یا سرخاندی نولو سبقادر بیگو زابه و سر بده که بنده زابات یا امود گلک زابی هر بجی بره به سرخاندی نولو یا محمد ادینم بخاطر بیگو زابایی یا محمد ادینم بخاطر شابده بیگو زابه و سر بده که بنده به همون بیمارا گلک زابی هر بجی بره به محمد ادین. شاباشا یا بره بی که شفقت را بگذاوه یا بره بی که شفقت را بگذاوه آیلان زاوای یا بره بی که شفقت را بگذاوه یا بره بی که شفقت را بگذاوه هر بشه. شاباشا یا بره بی که مصطفی شفقت را بگذاوه یا بره بی که مصطفیش بچاوه بگذاوه یعنی صابی تو هر بشه. شباشا مام صاحب خلیلم شبات را سرگوند یا تاراغا شباشا مام صاحب خلیش و سرگوند یا تاراغا یا مام صاحب خلیلش و خیراتنا تاراغا سرگوند یای شباشا مام صاحب خلیل و سرگوند چابت بکو مام صاحب خلیل سبقات را بکو زاوه آیلا زاوه مام صاحب خلیل سبقات را تاراغا سرگوند یای مام صاحب خلیل و چابت بکو زاوه گلش باش با مام زاوه. شباشا یا رمضان ادینا سبقات را بکو زاوه یا رمضان ادینا سبقات را بکو زاوه یا رمضان ادیناش با بکو زاوه یا رمضان ادیناش با بکو زاوه یا رمضان ادینا سبقات را بکو زاوه امام ایوان گلش باز بشه. آره آره بله شاباشا یا لقمان تا دیگه بخاطر سرک بند طاهر و جماعتایی یا لقمان تا دیگه بخاطر مالخانه خواه که خوش یوا یا بره من لقمان تا دیگه تا صف بره بسر بند یا طاهر و جماعتایی و صف خاطر مالخانه خواه چابه بیگو به همو میبانا هر بشی لقمان تا دیگه هر بشی لقمان دلا. بله شاباشا یا خانم دینه صف را شما مخانه خوش با سالیوای فهیما و شیرین و الوان گنجانی یا خانم دینه صفات را دایکا خواه یا خانم دینش با بگذابه بشه. شاباشا یا لقمان تا دیگه بخاطر طاهر و رمضان و نوردین و جماعت یا لقمان تا دیگه شما سربند طاهر و رمضان و نوردین شما خاطر چمه طاهر آقا و جماعت گلک صافی یا علی چالی و سربند طاهر آقا و جماعت هر صافی. شاباشا یا خانم دینه صفات را متا قبله شانمتی. شاباشا یا عبدالرحمن دای مستربند یا طاهر آقا و جماعتوی یا عبدالرحمن دای مستربند یا طاهر آقا یا عبدالرحمن دای مستربند یا طاهر آقا شما سر بنه که بنده همو میبارو یا حاجی چاغلیا شما خاطر اکیبا شال و شابکا و لشکریا یا عبدالرحمن دایارا. بو خاطر بیکو زابه ایلا بیکو زابه مالباتا بیکو زابه همی میبانی هاتی سر چابا مش با عشیرا گران عشیرا گچا شبو مالا هنجو ارسابی. آره هیچ نگو برخوادان ایشلا نمیشه دیالا. شاباشا یا رمضان ادین ابو زبات یومود رمضان ادین صف المومود زبات یوی یا رمضان ادین ابو خاطر امود زبات یوی یا رمضان ادین من صف ابو خاطر امود زبات یوی رمضان ادین ابو خاطر سر بنگ بده با طهر آقا و جماعت و گلک صابی یا حاجی چاغلی ابو خاطر سر بده طهر آقا یا لطفا تا دیگه اش با طهر آقا و جماعت و گلک صابی عربشی. یا عبدالرحمن دایار مختار من یا تارا آقا و جماعتوی یا عبدالرحمن دایار شبو تارا آقا و جماعتوی سربنیوی یا عبدالرحمن دایار شبو خاطر بیگو زامه همو میبانا یا عبدالرحمن دایار تو صد فلم بخاطر تارا آقا و جماعتوی گلک صافی شبو همو میبانه با عشیرا گرا عشیرا که شا به بیگو زامه هر را دواتی. شاباش شاب یا پردی دایار جا آلمانیا حتی جزیره سب قدر زابه مالبات زابه یا پردی دایار سب قدر بیکو زابهش با عشیرا که جا هر صافی یا برم پردی دایار شمالات غریبی ها تو صد بله بخاطر بیکو زابه عشیرا که جا یا پردی دایار جا آلمانیا سب قدر چابه بیکو زابه یا گینش دایار سب قدر بیکو زابه گینش دایار جا آلمانیا حتی بدی و چابه بیکو زابه و همو میبانو مالباتا بیکو زابه هر زابه. شاباشا یاران دینه سفت را بیکو زابه یاران دینش با متوزابات جای بشون هانه دلان. شاباشا یا چابراج دایاره بخاطر بیکو زابه همو میبانو یا چابراج دایاره بخاطر بیکو زابه همو میبانو و سر بده که بنده عشیرا که شاب شما خاطر بیکو زابه همو میبانو چه میبانه هاتی سر چابا یا باب زابه با همو میبانه خواه باب زابهش بخاطر همو میبانه خواه گفندی باب زابه با چابه بیکو زابه یا باب زابه سب خاطر بیکو زابه دایکا زابه سب خاطر بیکو زابه بس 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 هره گفنده هره گفنده. هره سب خاطر بیکو زابه. شاباشا یا بنیامین با شما خاطر اسم زبات جایی یا بنیامین با طاقه شما اسم زبات جایی گلش سالی هرش هلا. شیبا شربانا مرا سنگ ناتانا شیبا شنگ شربانا مرا سنگ ناتانا. شاباشا یا بنیامین با طاقه شما خاطر. گوزاوی هر بش. شباشا یا ما ببی که شریف تمیزرن شبا شبه بی گزابایی یا ما ببی که شباشا یا ما ببی که سب خود را بی گزابه همو میبانا یا ما ببی که شریف تمیزرن سب خود را بی گزابه اینا زابه هر بشی ما ببی که برو آمجا آمجا آمجا. ما ببی که ما ببی که یا عباس دایار سب خود را گمنده بابل خواه دایکا خواه یا عباس دایار سب خود را گمنده دایکا خواه بوی خواه کی ندارید یا عباس دایار یا مولی دیار سب خود را چابه بیگو پرنسسا خواه یا مولی دیار بخاطر پرنسسا خواه سب خود را مالبات زابه بره زابه که خوشه هر صابی. بله شاباشا یا بره زابه هم سب خود را بیگو زابه همو میبانا شاباشا یا مامه بیکه یا مامه بیکه سب خود را بیگو زابه یا مامه بیکه سب خود را بیگو زابه همو میبانا هر بشی باب زابه. یا خوابی که مروه سب را بگو زابه یا خوابی که مروه سب را بگو زابه گلکس باز بشی. شاباشا یا رشید تا دیگه سب خود را با بخواه لقمان تا دیگه جماعت یا برم رشید تا دیگه سب خود را با بخواه لقمان تا دیگه گفنده و جماعت های گلک صافی هر بجی رشید تا دیگه کالیسی هر بجی رشید شاباشا بجی سرگمنده بیگو زابه هر بجی یا بدر خانه مالا تمر سب را بگو زابای یا بدر خانه مالا تمر سب را بگو زابه گلک باز هر بجی. تعالى. Her bijî govenda bîk gozavê her bijî. Her bijî bîk gozavê. شباشا یا مرویان شبخوت را گواندا بگو زوای یا مرویان شبا گواندا بگو زوای شباشا بابه بگه عیب شبخوت را بگو زوای یا بابه بگه عیب شبخوت را گواندا بگو زوای هر بشه سرگوان یا بابه بگه هره. ولی شاباشا یا سرگ من ماما ایمه سب خود را بگو زابای یا ای پاش خود را بگو زابای سرگ من ماما ایم سب خود را بگو زابی باب زابش به خاطر سربندیان ایم باب زابش به سربندیان ایم باب زابش به سر بله گوندی باب زابش به خاطر ایم به سربندیان دایکا زابه سب خود را بگو زابی دایکا زابه سب خود را مالباتا بیکیم و سب خود را همی میبانه به هر ساوی. شباشا نایفا شبو خاطر زوات یا بره قایسن یا نایفاش با زوات یا بره قایسن یا نایفاش با زوات یا بره قایسن نایف سب خاطر را زوات یا بره قایسن یا نایفا سب خاطر را اسن زوات یا بشه هر هی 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 ولی آی ولیو زابک ولیو ستایل الازما یالو شتر بنا خلیو او مصابا یالو رابی چوپلیو او مصابا یالو رابی چوپلیو مشنی صابا کرلو مشنی صابا که او موچولو یالو مشنی صابا که مشنی صابا کرلو مشنی صابا که او موچولو یالو. Dilleri diyesinler. Erik dalı gevrektir, erik dalı gevrektir. Amanın eymeye gelmez, haydi eymeye gelmez. Elin kızı naziktir, el kızı naziktir. Amanın değmeye gelmez, haydi değmeye gelmez. Eller oynasın, eller diller kaynasın diller. Eller ne derse desinler, o dilleri niyesinler. Amanın oynasın, eller diller kaynasın diller. Eller ne derse desinler, o dilleri niyesinler. Tatlıdır ama serttir, Ankara'mız başkenttir. Tatlıdır ama serttir, Ankara'mız başkenttir. Aslını inkar edip söylemeyen namerttir. Aslını inkar edip söylemeyen namerttir. Öyle diyor, böyle diyor, derdin nedir söylemiyor. Zambara mı, zumbara mı, sen de mi oldun Ankaralı? Öyle diyor, böyle diyor, derdin nedir söylemiyor. Zambara mı, zumbara mı, sen de mi oldun Ankaralı? Ankara'mın kalesi, miskedine sillesi. Ankara'mın kalesi, hüdaydayla sillesi. Ne de güzel geliyor, kaşık sessiz sesi. Pek de güzel geliyor, kaşık sessiz sesi. Öyle diyor, böyle diyor, derdin nedir söylemiyor. Zambara mı, zumbara mı, sen de mi oldun Ankaralı? Öyle diyor, böyle diyor, derdin nedir söylemiyor. Zambara mı, zumbara mı, sen de mi oldun Ankaralı? خالتا زاوه بسنا ادین سب خود را بیگو زاوه گیره دیاری هر بچه خالتا زاوه بچه بسنا ادین Şen bülbülüm, fikrimin ince gülü, kalbimin şen bülbülü. یا ماما زاوه دلبرینه سب خود را بیگو زاوه مام زاوه دلبرین سب خود را بیگو زاوه هر بچه Yaktın beni o gün ki gördüm seni, yaktın ah yaktın بچه حاجی چاغلی beni. Gördüğüm günden beri olmuşum inan deli. Gördüğüm günden beri olmuşum inan deli. O gün ki gördüm seni, yaktın ah yaktın beni. O gün. Çepekê.